پخته کدو دیگه. عزیزای دل، من که مینگرین که ما سامان درو جمع منم. د ای ټایم اینجا که ما گوشت اخته کدو، کمره پیش. اینجی شاو اخته کدو میشتم. دیگه بوتل گرفتم، ظرف گرفتم، نان گرفتم، چکنی درو تازه جور نم دیگه. قاشق ماشق، دسترخوان یک بار مصرف، دستکش، اینی چیزا رو گرفتم دیگه. تیشو تا دیگه زاید. عزیزای سلام، عزیزای دل سلام، خوبین؟ جان جور، بخیرین؟ امیدوارم که جور باشین، صحتمند باشین، کنار فامیل مهربان، در هر جای دنیا هستین. دوستان نازی، خوش آمدید در ویدیو نوی. دیگه ما این طرف دیگه باشه ویدیو بگیرم، قد دوستای هم شیر کنم دیگه. از اوی دوستای من دنیا تشکر که چینل لایک کدین، سبسکرایب کدین، کامنت خوب کمنت کدین، د امید حمایت بیشتر بیشتر دوستای هستم. او دوستای که مابین یک ماه که نو د چینل من، زیاد خوش آمدید میگیم. یک دنیا تشکر باشین، یعنی شما، یعنی همین جان تشکر. السلام علیکم دوستای عزیز، امید مونم که جور صحتمند باشین. دوستا خوش آمدین در یک نو ویدیو از مو. دوستا امروز جای شمو خالی، مو می‌خوای که یک پروگرام کنی، فیملی پروگرام است، طرف ډیم بوریم، همون جای شمو خالی کباب مباب پخته کنیم بخوریم. دوستا همراه از مو باشین. تشکر. نه، بالکل موسم بسیار خوب موسم است. گود، اینا لگه دی. نوربندای مو رسیدی در ډیم دیگه. یک چند شات را شمو از ویدیو از ډیم توخ کین دیگه. یک گپ خاص قنجغه شیم گفتنیم، د خانه نشد عزیزای دلم قنجغه شیم بگیم. عدنان جان بچه خوار مه، عدنان دنیای خاله خو، نفس خاله خو. این سال کسته اگر غلط نکنم 12 ساله شده دیگه. امی جگریزه سالگره شی گرفتم. خدا کنه که عدنان جان خوشحال شنه دیگه. از راه دور اگر ویدیو نماتش قنجغه آبه شی توخ کد، سال تولد عدنان جان مبارک شنه. عدنان جان 1000 سال عمر بخوره دیگه. خوشیای دنیا ره تمام نصیب عدنان جانیم کنه. خدا را هزار بار شکر نم که عدنان جان 12 سال شده د فامیلی از مویه دیگه. هزار بار شکر نم د عدنان که عدنان زندگی خاله خو 12 سال شده قنجغه از مو استه. خدا یک تحفه بی پایان را ولده از مو دیده. اره عزیزای دلم دیگه، تا آخر ویدیو قد از ما باشین. توخ کنی که حمید جان چیز رقم کباب پختنه، چیز رقم اخته کدو مردم دیگه. بیننده باشین عزیزای دل. دوستای عزیز، همیتر که مینگرین دیگه بسیار مقابله سخت جریان داره که آماده زغال دخ کدو. د ویدیو پیشنه هم گفته بودم که کسی که د هتل کار نکده شد یک کم بیچمرس استه. ما متاسفانه که کارم نکدم، لیکن بازم کوشش جاریه که آپریشن کامیاب شونه. تو خالی منجه آورده، ها؟ چون آورده؟ منجه آورده، منجه گوڑیاوا. آبه حمید هم آمد یک شاو بایی فروشته. خو، کمک اخبار پیدا کنیم. نه، اخبار نیه دیگه. 1 گنته موشه، لیکن این منقل وال داغ نشده. 1 گنته فیکس. چیز می‌خوایی؟ دوستای عزیز، امیتر که مینگرنین دیگه، ما زغال ما آماده شده. حالی دیگه کباب ره بیلم. بیخی امیتر بوی شی دیگه، میال دل دل موشه که امیتر پخته‌یش نکنم، خام بخورم. عزیزای دل، من کباب رم سیخ زدم. همی جان بله کورا ایشته درو پکانه دیگه. ما شاگردی من پوریش قنجغه تیل آوردم. آره. روغن. امو روغن، تیل دیگه، روغن، آره. بله دوستا، دیگه امیتر مقابله سخت جریان داره دیگه، سیل نیکه چی حد ره پخته می‌کنم. خوشمزه مایه. تا یخته شی وقتی سیش نه دیگه. نه. پیشم زود موشه، هم مزه‌ش فرق نه، خلاصه فرق مونه؟ نه. اخته شی، خوب اخته شده. گپ بله مواد ازیه، گپ بله اخته شی. دوستا، هر کس که کباب جور مونه یا پیکنیک موره قد فیملی خو، فقط اینیه که هر قدر که ای گاه اخته شنه، باز امو ترم زود پخته موشه و خوب شی مایه. بعضی هسته منی 2 گنته، 3 گنته موگو اخته شده، او شد نده، او بس کباب شی خوب شی نمایه، بسیار دیرم پخته موشه، مزه‌دارم نمایه. به خیال مه تنده دسترخوان وار کنی. کم صبر، اینال روغن می‌زنم. یا نوشو تام شو کجا موره؟ دوستا، اینی است که مواد که دیگه. عزیزای دل، کبابم پخته شد دیگه. کم چاولم پخته کردم دیگه. چاول ماول گرفته، اینالی نان از مو آماده، دسترخوان از مو آماده. اینی کیک دیگه، سالگره عدنان جانه. عدنان جان، سالگره تو مبارک شنه بزه دوباره. دیگه از پویا جان، از آبه حامد جانم سالگره عدنان دنیا مبارک شنه دیگه. 1000 سال عدنان عمر بخوره، جانی جور، قدی راست، دمی راست بیدین. اینال عدنان جان جایش خالیه دیگه، کیک شی ره مو کتنی. بله، عدنان جان، سالگریت مبارک باشد. اینج باده. نانه حامد، از شما هم، از بابی شی سالگره عدنان جان مبارک باشد. Happy birthday عدنان. ما چه کنیم؟ عدنان جان. بیش جای عدنان جان خودم یک تا بخور. خاله صدقه عدنان خو شنه. از خدا آرزو نم که دیگه دفعه یک جای باشم که سالگره عدنان دنیا را تجلیل کنیم. انشاءالله. عزیزای دلم، این مو هم درو چای شیونی دیگه. نان مان خوردی، نوبت چای رسیده. اینال جایش خالی دیگه. البته نوبت چای و کیک. آره، چای، کیک. کیک شم منده دیگه، نان نم میترس. خوب خورده کیک ته بلتر شی بخوری، چی مزه میده خورد. بسیار امیتر هوای فریش هم استه. گرچه سرسبزی نیه، خشکه، مگر هوایش بسیار امیتر آزاد. نه، اینی تر استه اینجی که آدم میه ریلکس موشه، نه؟ بالکل. اینت اعصاب آدم آرام آرام. حال دیدی اعصابای یک کس ده جای نیه، اعصابای بیخی گل گډوډه. ما بیگرین چای. دوستای نازیم، مو قیدی چای شده دیگه. مقصد یک پیش کمره ما قنجغه حمید جانیم دیگه، پشت کمره اربابو غدره. امی کوپ بسو بسوی؟ اینال ټیم چای شده دیگه، جایشم خالی. پویا جان، آبه حمید جان. عدنان دنیای خاله خو، نفس خاله خو. اینالی بسم الله ته شروع کنیم. مقصد خواب زیاد از مو رفته دیگه، اویش بخشش باشه از بیخی. خب، راستی باید بلده بینندای خو عدنان جان را معرفی کنی، نا کنفیوز نشنه. مو اینی کیک ره امروز خب برتډه عدنان جان بوده، باید دوستا خبر شونه که عدنان کیه اور ده کجایه، ده کدام شاره. عدنان جان که استه بچه خوار موشه خو. عدنان جان بچه خوار ما، قد بینندای خو بوگیم خیلی بلده مه ارزش دره. او اینجی نیه، ده پاکستان نیه، خدا نگاوان چه استرالیایه دیگه. از ما دوره، از خاطر که دوره که آرزوهایم ده دل منده، امو تر قنجغه خود خو تجلیل منم، بلده تسلی دل خود خو تجلیل نم مگم، امو فکر نم که یا ما ده بیخ از وایم یا وا ده بیخ از مایه، اونمو قس فکر منم. بچه خوارم موشه دیگه. عدنان جان را خدا عمر بیدیه. عدنان خیلی بلده مه ارزش دره، او قدر شیرینه عدنان ده بل دلم، او قدر شیرینه عدنان بل دلم. اینال شاید کدام کس ده دل شی بایه که او خیره بچه خواره دیگه، تو خاله شی موشی دیگه، کدام خاص هم نیه. نه، بلده از ما خیلی ارزش دره. ما اولادای خوار خو از اولادای خود خو هیچ فرق نمیتنم. ما بین فکر نمیتنم ده او باره که ما اولادای خود قد اولادای خوار خو فکر کنم دیگه. خوارم هم خدا جانی جور بیدیه. دیگه پویا جان که شوی خوارم موشه، خدا عمر بیدیه، جانی جور بیدیه. دیگه خوبی از روی خوبی میه. پویا جان که قنجغه از مو امو قس خوبه، نرگس جان، اولادای ناز شی دیگه ایس خوبیای خودی نرگس جان قد پویا جانه. دیگه پویا ره ما نمگیم که مطلب او شوی خوارم موشه. پویا بلده از ما، شکر چهار برار درم، پویا پنجم نه برار ما بلدیم. اره عزیزای دلم دیگه، اینال مو چای ره مخری دیگه. دیگه شمو خداحافظی کنی دیگه. اره دیگه دوستا، دیگه ټیم نیه، مو نان مان خورده، چای هم که بخوری دیگه. اره بخیر، استه استه بیله خانه موری عزیزای دلم. دیگه ای بود امروزنه ویدیو نیم. دوستای نازم، بلده عدنان شموم دعا کین، مام دعا نم خدا عدنان ره جانی جور بیدیه. سرمایه اول جانی جوریه، جان شی جور باشد دیگه، ده زندگی خو کامیاب باشد، یک زندگی خوب ره پیش روی داشته باشد دیگه. عزیزای دلم، امید نم که از ای ویدیو نیم خوش شم بایه. اگر ویدیو نیم خوش شم آمد قد دوستای خو شیر کین دیگه، لایک کین، سبسکرایب کین، کامنت های ناز خو مر بیدین. کامنت های شما عزیزای دلم که ما انرژی میگرم، کامنت های شما که ما کوشش کنم که قرار قدرت خو، قرار وس خو که ما بلده دوستای ناز خو ویدیو جور نم دیگه. ای بود امروزنه ویدیو نیم عزیزای دلم. تا ویدیو دیگر، خداوند یار نگهدار تمام شی. تا ویدیو بعدی را دیگه خداحافظ شیم. سلامت باشین، صحتمند باشین.